ماما. اري سنجو پٽ جام ڏينهن کان پوء آيو آهان. ماما هاڻي مونکي ٽائيم نه هوندو آ هاڻي مان ايڪٽر ٿي ويو آهيان. تون ايڪٽر ٿي ويو آهين شڪل ڏٺي اٿئي پنهنجي. جڏهن ڏسندو آهيان گهمنڊ اڃا وڌي ويندو آ. هي ڏسو دنيا جو آخري خوبصورت ڇوڪرو. اري پٽ هي ته منهنجو رفليڪشن ٿو پوي جنهن جي ڪري چمڪين ٿو. اڇا ان ڪري ان ڏينهن مارڪيٽ ۾ مائي توهان کي ڏسي ڪري چيو پي هي ماڻهو آ. نالائق آن صفا. ماما مون کي نالائق نه چئو مون کي سڀ ايندو آ. سڀ ايندو اٿئي؟ ها. سوال پڇين؟ پڇو. جواب ڏيندين؟ ڏيندم. ٻڌاء برسات پوندي آ ته بجلي ڇو چمڪندي آ؟ اهو ڏسڻ لاء ته ڪٿي آلو آ ۽ ڪٿي سڪو. هي هل هي ٻڌاء نڪ ۽ چپ جي وچ جي جڳهه کي ڇا چئبو آ؟ مڇن جي پارڪنگ. هي ڏسو خالي اٿو. هل ڇڏ ٻڌاء ڇو آيو آهان؟ هو لال لوئي آ نه ان ڪري چوڻ آيو ٿي مانو اچجو. اڇا اڇا اچبو پر ان کان پهرين اهو ٻڌاء ته لال لوئي منائبي ڇو آ؟ ها ها خبر آ مونکي سڀ خبر آ ماما ٻڌايانو ٿو. ٻڌاء ٻڌاء. او خبر آ خبر آ ٻڌايانو ٿو. ٻڌاء ٻڌاء. هو ڀڳت پرهلاد هو نه ها ها. هن کي هو ڪهڙي ماتا هئي جنهن باهه مان بچايو هئائينس ان ڪري. هين اها هولڪا ماتا هئي ان جي ڪري اسان هولي پچائيندا آهيون سمجهي. هڪ منٽ ٻڌايانو ٿو خبر آ مونکي ياد آ مونکي ياد آ. ها ٻڌاء ٻڌاء. ها اها سيتا ماتا هئي نه ها اها باهه ۾ وئي هئي نه ها ان ڪري منائبي آ. اڇا اها اگني پريکشا هئي. ٻيو ڇا هيو يار. ماما مونکي ياد هو پر مان وسري ويم. پوء ڏڪائين ڇو ٿو. ٻڌايو توهان. ٻڌايان ٿو. لال لوئي پوهه مهيني جي آخري ڏينهن تي منائي ويندي هئي. پر ان کان پوء ان جي تٿي نيڪت ڪري جنوري جي تيرهين تاريخ تي فڪس ڪئي وئي. اڇا. سمجهي؟ اڇا ٻي ڳالهه اهي سال جي سڀني کان ننڍو ڏينهن ۽ لنبي رات تي منائي ويندي آهي. اڇا. ٽيون ته هيڪري نئين سال جو نئون تيوهار به آهي. ٻي ڳالهه هي پنجابين جو سڀني کان وڏو ڏڻ آهي. ڪيئن؟ هو ان کي لوهري چوندا آهن. لوهري؟ لوهري. لڪڙيء جي ل، او، جيڪو اسان سڪل ڇيڻو هڻندا آهيون نه، ان کي هو او چوندا آهن ۽ ريوريء جي ري، لوهري. سمجهي؟ ٻيو ته ٻيو، چوڻ وارا ته ائين به چوندا آهن ڪي لال لوئيء کان پوء ٿڌ پنهنجي موٽ کائيندي آهي ۽ گرميء جو آگمن ٿيندو آهي. نه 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 ماما ائين نه، سڄي ديش ۾ ماڻهو لڪڙيون ٻاريندا آهن نه، ان ڪري گرمي ٿي ويندي آهي. ڪيئن برابر آهي نه، سمجهيو؟